Salut les amis. Salut mes amours. دوك يطلعوا دوك تشوفوا. كوكو. كوكو les amours. فلا وريبيكا يسلموا عليكم. راه فلا وريبيكا لا توتال. Vraiment, c'est Je suis trop contente d'être avec toi. Et moi, je suis très contente. Ça fait 10 ans que je suis pas venue à Paris. C'est vrai. Et je reviens pour voir la crème des crèmes. Notre Rebecca اللي تتكلم بقلبها وتتكلم بصراحة وتتكلم احنا شوية on est une société un peu hypocrite parce qu'on peut pas dire احنا على جال le prestige. Et ben voilà, elle nous le dit, elle le dit à notre place. Voilà, donc Inch'Allah يكونوا شي خير عليك يا ربي. فلا ما شاء الله فلا شي ترو. وما تزعفيش، كاين على بالك ملي كاين اللي يسبونا ومن بعد كيشوفونا يقول لك يا عمري نحبك، ما تزعفيش منهم، ما تعرفيش. سي كوم سا. سي كوم سا، il faut le prendre comme ça. اللي قال لك اللي ما يعرفك يجهلك، مي اللي يعرفنا ويعرف قلبنا ويعرف. قلت لك شكون هذا الزي الباهي يا عمري ها هذه. لا انتيا لا فلا نقول لكم والله بسم الله غير دخلت جيت وشي جوبوا الي بال الي بال يا اخي انا حبيبتي هيفا وهبي وحبيبتي اللي كنت عارفه لي ستار. Je les vois devant moi et je les vois comment vous les voyez vous et je les vois comment je les vois moi en naturel. Mais Rebecca elle est d'une beauté الله يبارك. قولي والله يا زين واش نقول لك، زين تاع زين العروبي يما وزين العروبي يما زين العروبي في ريبيكا يا زين العروبي. هاي شي ترو كونطون. اني فرحانه ما تقدروش تتصوروا شي avec elle. Pour moi, je vais pas dire que c'était un fantasme. C'est plus que ça, c'était un rêve. Voilà, quand j'étais dans la misère et tout, qui نسمع هذيك الأغنية تاع تشكرات أفندي بنولي نرتاح وحدي, ça me donnait de l'espoir. Et là, aujourd'hui, je suis avec elle, je suis à côté d'elle. والوحدانية ما ظنيت تنساني تنسى حبي الغالي ياك نهواك شوفي حبيبتي. Elle est belle فلا, elle est belle. وغير مسكينة صغيرونة وضعيفة. Elle est toute fine, elle est magnifique. C'est elle la diva. C'est toi la diva تاع l'Algérie. شوفي أنا السلطانة وأنتي الديفا. السلطانة والديفا. لا انتي السلطانة وانتي الديفا. يا عمري. فنقول لكم quelque chose. شوفوا اللي ما فرحانة. Vous savez qu'on a beau faire des études et avoir le doctorat et avoir لكن l'école de la vie راهي. C'est la plus grande école. Les plus grands chanteurs du monde, c'est les gens qui ont fait l'école de la rue, qui ont souffert. اللي داقوا المر مع احنا كنغنوا وكنكتبوا وكنديروا الالحان on parle de votre vécu. On parle de notre vécu, on parle du vécu des gens de la société. Rebecca par exemple, خايفة نروح ما نولي في الغربة صغري يضيع يعني نكشفي تلفراي تما خبري يشيع. احنا يعني الجزائر بلاد يعني متحفظين واللي كانوا في كاين ساعة عندنا الخو يضرب ويخرج يضرب يدخل يضرب اللي مات كذا. دونك ils peuvent pas vivre leur vie. دونك يتمحنوا باش يقدروا gagnent leur vie. Et avec le temps, on grandit, on apprend à les épreuves nous font les épreuves. Voilà, les épreuves هما اللي تعلمنا. والحقيقة إنه 90% de mes chansons, ce sont des chansons اللي فيهم قصة. par exemple une histoire vécue. Une histoire vécue. par exemple الخبرة تاعي في القناطر في مصر. j'ai rencontré des personnes. je restais 18 mois donc j'ai rencontré plusieurs femmes. كل وحدة درت لها خديت القصة تاعها وكتبتها. يا beaucoup de chansons. هذيك شنو ندير لكم une interview ونحكي لكم على par exemple كاين que j'avais 12 ans quand je chantais dans des mariages وجيت تحكي لي هذيك اللي دارت عرس كبير. جيت تحكي لي تقول لي شوفي كيفاش راني مغبونه وشوفي كيفاش رماني راجلي وشوفي كيفاش. دونك ندير الوحدانيه درت ما ظنيت تنساني درت. دونك لو كان تلاحظوا انه tout ce que je chante et tout ce que je dis c'est des
من منبع الشارع ومن منبع لا سوسيتي. La société, elle est hypocrite, surtout à la société hypocrite, on ne peut pas s'exprimer, on ne peut pas. Donc moi, et voilà, moi j'ai un petit peu cassé le tabou de Allah. Tant que tu dis la vérité et tant que tu dis les choses qui doivent en principe يضووا عليها. بتانيك الإعلام انت راكي تقومي بدور الإعلام اللي هو مخبي يوريك واش تحب. هم يسبوا معليش يسبوا ما كاش كاع اللي يسبوا كيما تحب. حبيبتي نقول لك حاجه سي لا بروميير فوا je le jure sur le Coran غير il y a que de l'amour il y a que de l'amour فلا بغينا حسابك oh là là فلا il y a pas une seule. Je suis choquée d'ailleurs كيفاش اول مره ندير لايف وما تسبوش. اليوم مدوعده لا اله الا الله. حنين قسما بالله غير قلبهم. انا كانوا يسبوني جي في دي بلوك بلوس دو يمكن 7000. قالت لي ميم ريبيكا قالت لي بكم اون برانسيب عندك 100 مليون دو. قلت لها انا يا ملكه البلوك باسكو ما نحملش اللي يسبني. moi ce que je vais te dire في اللاعب une personne de dans ta splendeur ta grandeur. T'as tout un répertoire derrière toi. Zama, khaliti l'nas. Tu viens d'une famille musicienne. انت يا غنيتي وين الناس ما قدروش يوصلوا. انت ضربتيهم بكوت بي ودخلتي الباب. Tu vois ce que je veux dire? Ça n'a pas été facile mais surtout انت غنيتي كي كانوا الاكابر سي با هذو البزوزات هذو كاع. كي ما كانش الانترنت كي ما كانش الفضائيات كانت اون تيليفزيون. فوالا وبديت مع الكبار الحمد لله. نو مي سي فري بعون الله باسكو حنا الجزائريين ما نعاونوش بعضنا. خلينا نكون صريح. لا ما فيناش سي فري. ما عندناش هذيك تاع يديني النيف عليك. جو بارل با الشعب نموت عليكم. الشعب تحيه الشعب بصح les responsables que nous avons eu dans notre pays culturel parce que باش ما تفهمونيش غلط. les responsables culturels que nous avons eu ils n'ont rien fait pour exploiter la culture تاعنا. دونك انا نغير على بلادي نغير نشوف هاي الفحله هاي عرفت بلي راني هنا. on a été contacté. moi je la suis من بيروت. ما نكذبش عليكم حبيبتي انا من بيروت. من الى النخاع الشوكي. ستار غصبا عن العالم كله. شوفوا لي داك الزين شوفوا. C'est pas beau ça d'avoir des belles Algériennes. Et je vous jure اروح نقول لكم نقرع لكم انا. Elle est belle et elle a la plus belle peau اللي شفتها في حياتي ما شاء الله تابعين الرحمه. الله يسلمك. Elle a une peau oh my god. شفتك بلا مكياج. نتبعك قسما بالله نتبعها من بيروت والله. شوفوا نكون ستريسي ونكون هاكا تعرفوا الوحده وانا نقعد بزاف. جو سي تري كازانيا نقعد في الدار. كي تجينا اون ايميسيون باش نديرو دوك لي فوسيل وسينو الزيت والشعر والقردون. مازال ندير القردون. وي اوني الجيريان. Non mais t'as des beaux cheveux. يسلمك. Non ça c'est des extensions. Non mais à la base tes vrais cheveux ils sont beaux. Mes cheveux ça va alhamdoulilah. Donc ce que je voulais dire c'est que moi je te suis. j'aime الفحله كيفاش تهضري كيفاش tu parles كيفاش tu et c'est très beau parce que في دارنا ماشي غير في ديالنا في لا سوسيتي في تونس في الجزائر كاع كيما تقولي نحضروا حنا بصح القلب تشوف في هذا القلوب هذوما قلبها بيض وفحالون وتشرفت انا اني عرفتها وقسما بالله غير تشرفت اني عرفتها. ولا غير شرف ليا. شوفوا ايماجيني فو طول عمري كنت نسمع ديك تاع انا جيم فلا جيم توت سي شانسون مي شاك انسان. انا تشكرات افندي عندها بزاف معاني بور موا اي جو لي ايكوتي غنتها بور موا. اي سي فو فولي سون انستغرام تروحوا ديريكتومون لا ستوري تاع لا ستوري. زعما تسبونيش انا ما نحبش يسبني له بلوك. لا انا تاوري سون جونتي. وي سون بيان دونك بون بوبليك ديال لايف. انا نظفت دابور حبيت نهنيك نقول لك مبروك بور لي 100 مليون جاك بوت. 100 millions de vues, c'est de la folie. Bismillah, mashallah. Ouais, franchement. Continue et on va rester à Naourti. Inch'Allah,
On va faire de beaux programmes comme ça. Elle va vous donner des trucs. هي عندها des idées magnifiques et on va améliorer toujours à l'avant إن شاء الله. وحبوا بعض واحنا في وضع خطير جدا وان شاء الله نتمنى انه هذه الكورونا تروح ان شاء الله. واحنا يعني قال لك الجنه بلا ناس ما تنداس. احنا بيكم. احنا لو كان ماشيين نتوما ما نديرش المكياج وما نغنيش وما نتساعد. كان عندي 17 ولد دركا وراني قاعده في الدار. Mais c'est pour vous qu'on essaye de donner une bonne image de notre pays, tout en restant naturel. ما تزعفوش ولا قلنا كلمه هكذا راحت منا ولا منا. انا تقتلني بالضحك كي تهضر هكذا باسكو نتوحش. ولا نتوحش ما نكذبش عليك. نقول لك انا وياكم نفس لا ريجيون بريسك. طيف قسنطينه سي ريان. اي فكرتيني بنات شابه يمينه يموتوا عليك. يا عمري يمينه je t'embrasse ma chérie شابه يمينه. En بناتها je pense elles sont ici. Ou les filles si vous êtes là venez voir Tata. Elles sont à Paris? Elles sont à New York. Vous êtes New York. Alors donc Fanny Girl, tu te rappelles qui goûte comme je rêve de voir Fella. Allez, bah voilà, elle a écrit, t'as réalisé ton rêve, je suis très heureuse pour toi. Eh ben, je vais vous donner un scoop. Je vais faire un générique de la chaîne de Rebecca avec une chanson que je vais écrire. عليها un résumé de sa vie. شعبي قباحي ولا tu l'as vu صيفي ستيل صيفي ولا شعبي قباحي سي توجور الجزائر كل الاغنيه تاعنا كاع شباب toujours العاصمي ça reste dans les classiques. Je vais le faire dans le style عاصمي على ريبيكا et ça va être le générique de sa chaîne ونتمنى لكل التوفيق ريبيكا. Merci Sam. Lui Sam c'est bon la famille royale تاع le Maroc. تبارك الله عليك سام مرحبا. لازم نجيوك انا وفلا نجيوك الكان. Tu nous mets bien, Sam. Écoutez, alors, donc, un petit résumé de mon retour. Ça fait 10 ans que je suis pas venue à Paris. Là, je suis retournée parce que à Beyrouth, où je suis en train de préparer des titres franco-arabes. Je prépare une très grande surprise dans une télévision française à TF1, Inch'Allah, on en parlera dès que j'aurai signé le contrat. Rani Noudjilkoum, bon, l'album ta Shawala que ta'arfou. Je suis sur Paris, je suis en train de faire mes papiers aussi parce que je suis née à Paris. À côté au lieu de faire des visas et tout, يسهلونا في الأشياء. تحية إلى كل الشعب الجزائري نموت عليكم وراني قلب معاكم. والتونسي أنا عندهم كاع. هاني عارفة وعشان يقولون باسكو قالك جميل. باسكو قالك فلا دعت علينا بالكورونا ما كاش منها. أنا نحبكم. أنا كي عرفت من لاشين باللي يافي ان دونجي قلت لهم يسووا تساعدكم تدخلوا راهي كورونا. Arrêtez. Donc voilà, donc أنا نحبكم, je vous adore, j'aime tout mon يعني بوجه تحيه الى كل الوطن العربي. بوجه تحيه الى لبنان بتضل ان شاء الله واقفه مهما تتدمر ترجع تتعمر. لبنان بناسها كل الوطن العربي المملكه العربيه السعوديه حبايبي بوجه لكم تحيه كبيره. الامارات اللي انا عملت فيها نجاحات, تونس, ليبيا, كل الوطن العربي خاصه الجزائر ان شاء الله نشوفوها في السماء. والجزائر راح ندير لكم غنيه في الجو اللي تشطحكم قاعده مع اسيا. شوفوا انت شتي واحد يشطح ويبكي. انا صرات لي راح ندير لكم وحده راح ندير لكم غنيه تشطح افون لا كاس بصح تبكي كي تسمعوا تشطحوا وتبكوا. سي تري بو. جون كي بلور جون كي ري. جون كي بلور جون كي ري. جون كي بلور. لا باش كي ري. كانت معاكم فلتكم من باريس فلة العرب وجابت لي شافت باللي سخانه عندي. moi je suis dans un شافت سخانه جابت لي un très beau ventilateur. لا اخيتي تقعد في السخانه يا شومي. لا بس غير كيما جات الشغل avec elle vient ça fait pas depuis longtemps qu'elle est arrivée à Paris. C'est normal كي تجي تسكني ديريكت ما عندكش تو مام تكوني واش تكوني مام تكوني لا برنسيس تاع موناكو. يا ودي جات تعمر غير بشويه. والله غير جيت بدعوه الخير قسما بالله. غير بقى لي اون سيمين في الفيزا تاعي. مسكينه هربت من بيروت. يعني وضع سيء جدا. وان شاء الله ربي يرجع للبنان وتكون عامر لانه احنا بنحب كل العرب. بنحب لبنان ولبنان عشت فيها يعني سنين وحققت فيها اللي كنت حابه نحققه في مصر حققته في لبنان. انا لا شوز دو الجرس
الجرس يا عمري. نضال احمدي الجرس. اي حبيبي. سي فريمون او وي وي بيان سور الجرس حبايبي. بغيت نقول لكم واحد الحاجه، بغيت نقول في واحد الحاجه باسكو ما شكون ici en France tu n'es pas toute seule عندك tous les Algériens كاع راهم وراك. On est tous là. T'es pas toute seule. On est tes sœurs, tes enfants, tes... Moi, je suis ta maman. Tu n'es pas toute seule. يا عمري ما تبكيش. حبيبتي لا ما تبكيش. ما تبكيش عمري. On est là. Je savais pas que j'allais te trouver. Merci. Je savais pas que T'es j'allais pas te toute trouver. seule, ma chérie. حبايب اللي ما يحبونيش سيري. Ah oui, اللي شكون اللي ما يحبكش. Je te jure, ici se trompent. Ils sont Les contents. gens, ils غلطوا في الناس parce que je sais pas ce qu'ils... Non, mais ça, c'est des vermines. هذوك اللي ما عندهمش حياة. Ils insultent mais les vraies personnes, la vraie vie. Non, ils ont t'aiment, essayé les de gens. donner une image que moi je suis pas nationaliste ou je suis pas ما تسمعوش الناس. Ah oui, اللي قال في ماشي ناسيوناليست. يا جماعة الخير dans les plateaux libanais كانت تقول انا شوي الجيريان ودائما معها الدرابو ميم في لي غاتو دانيفرسير تاعها الغاتو دانيفرسير تاعها في لبنان يا الاخر يا لو درابو الجيريان. Je n'ai rien à prouver. بصح اكو تشوفوا في السماء الله سبحانه ربي شاهد. Je n'ai rien à prouver لانه تاريخي ورايا واللي راح نديرو زياده.